مان ٻي خبر ٻڌي اٿئي؟ مائي هاڻي پهرين خبر ئي ڪونه ٻڌائي اٿئي ته ٻي مان ڪاڏانهن ٻڌي؟ ٻڌاء ڪهڙي خبر اهي؟ اما، مامي قضي آ نه، منهنجو پراڻو مڙس ميدان ۾ پهچي ويو آ. پر ميدان ۾ ڇو پهتو آ؟ مامهي ولوء سان ملهه وڙهندو ڇا؟ ملهه واري ميدان ۾ نه، پر اسان جي ڳوٺ ۾ پهچي ويو آ. هان، رک الله تي، قضيء تي قبضو ڪندو؟ امان، مامي قضي عورت آ، ڪو پلاٽ ٿوري آ جو قبضو ڪندس. ها ها، مان رڳو گهرئون نڪران، نڪرڻ جي دير آ، انتظار ڪنديون ته اها نڪري، ڪر کنيون ويٺي هو قبضي جي لا. مان به چوان ته سيٺياڻي ته ڪيئن ٽڪي پئي آ، ديرو ڄمائي ويٺي آ. او مائي، چتي نه ٿيء، گگهه نه ڳاڙ. جيئن تون سمجهين ٿي نه ائين ناهي. سڀ سمجهان ٿي، چري ڪونه آهيان، اڇو مٿو اس ۾ ڪونه ڪيو اٿم. مان رڳو پنهنجي ٻچڙي جي ڪري چپ هان، نه ته توهان ٻنهي ماء ڌيئر کي ننهن تي نچايان، وڃو ٿيون مٿي تي چڙهنديون. ها ها نچ، اچ ويهار، نچاء ننهن تي، ويهان تنهنجي ننهن تي، مٿي تي چڙهنديون. اسان عورتون آهيون عورتون، جوئان ناهيون جو تنهنجي مٿي تي چڙهنداسين. ها ها ڪر ماء جي وڪالت، ها هر وقت رڳو پنهنجي ماء جي وڪالت ڪري. تو ڳالهه ٻڌي، بس سٽ ڪٽ ٿي لاهي بيهي رهي. وس پڄي نه ته منڍي مروڙي ڇڏيانء نانگ وانگر. ايڏو مارڻ جو شوق اٿئي نه منڍي مروٽڻ جو ته وڃي پنهنجي پهرين مڙس جي مروٽ منڍي. اسان ان جي باري ۾ پيا ڳالهايون. هل توبه توبه منهنجي توهان ماء ڌيء کان. ڇا مايون هو سرڻيون هو. جو وتو سي رڳو باز وانگر خبرون جهٽينديون. مائي هاڻي ڏيهه ٻڌي ڏيرياڻي نه ٻڌي. سڄي ڳوٺ ۾ هوء هوائي ٿي وئي آ، خبر پئجي وئي آ. باقي هاڻي اسان نه ٻڌون، اسان کي خبر نه پوي. اڙي سيٺياڻي سر ڏيندي آ، سر ڪنهن کي به ناهي ڏيندي. مجبورين جي ماريل آهيان، تڏهن تنهنجا اهي طعنا تڙڪا ٿي پئي ٻڌان، جي نه ته مان ڪنهن جو اکر نه سهان. ڪو نه ٿي توکي طعنا ڏيان، مر نه، سر نه وڃئي. بس پنهنجي پٽ مٺل جي ڪري پئي ٿي ٻنهي ماء ڌيئرن کي برداشت ڪيان. مامي، اسان ته اهو پيا سوچيون ته تنهنجو پراڻو مڙس جو آيو آ ته پوء ماما ولو کي ڪاڏي ڪندينء؟ توهان ته ويٺي رڳو پير سوريو، موقعو ڳوليو. ڪونه ٿي وڃان پراڻي مڙس ڏي. آها، پوزيشن واري مائي آ، پراڻو لٽو ئي نه پائيندي آ. ته باقي وري ڇا؟ ادي سيٺياڻي، ڏي ته خبر، ڪو گهرڙو به ياد اٿئي يا نه؟ يا هتي ئي ديرو ڄمايو رهڻ جو آسرو اٿئي؟ مامي، ڏي ته خبر، ڪهڙو امان هن گهر ۾ تنهنجو ڀاڱو ٿي کائي وڃي يا تنهنجي ڇاتيء تي کٽ وجهي سمهي ٿي جو تنهنجو سر ٿو وڃي؟ او امڙي، مان ته توکي چيو هو نه ته تون مون کي وٺي ٿي هلين پئي، پر اها قضي ڪن ضرور ڪندي. هونء به چوندا آهن ته پهريون ڏينهن مهمان جيء قربان، ٻيو ڏينهن مهمان اڱڻ قربان ۽ ٽيون ڏينهن مهمان ڀڄ بيمان. مان بيمان آهيان؟ اڙي بيمان ته تون آن ٿولهه گجڙي. ساڙ ته ڏسيس، سچي سچي نڪ ئي هيئن بوڻينڊو ٿي ويو ٿي. بلي مائيء جي وڏائي ته ڏسو. گهر به منهنجي ۾ ويٺي آ، عيب به مون مان ٿي ڪڍي. واهه ڙي جنڊيء لٿل تون وري. مان چوائي ٿي، هاڻي تون نڪر هتان. سٺو نه ڪنديسين. گهڻا ڏينهن رهينء؟ گهر ته منهنجي نياڻي جو ۽ منهنجي ڀاء ولوء جو آ. تنهنجو ڇا ويو؟ آئين ٽانڊو کڻ بورچاڻي بڻجي ويهي رهي آن. پٺتي خيال ڪر پٺتي، پٺ سڃاڻ. امان امان، مامي قضيء جي عادت آ عادت. ته ويڙهاڪ ڍور وانگي پري کان بيٺي هڙڇندي آ. امان هن تي ميار ئي ڪانهي ڪا. جيڪو پيڪن مون پرائي آئي آ سو ته ٻوليندي نه. نيٺ ته اها اصليت ظاهر ڪندي نه. امان هاڻي اچي مٺل ته مان هن سان هڪ هيڪاڻي ٿي ڪيان ته هيء مائي منهنجي ماء سان ائين ٿي ڳالهائي. مان به سمجهي وئي آهيان توهان ٻنهي جي شرارت. ته چئو ائين ٿيون ته هن قضيي کي جهڪايون، جهڪايون قضيي کي. پر هيء قضي ڪنهن جي آڏو جهڪڻ واري ڪونهي ڪا، ڇو ته مان به قضي آهيان، قضي. مان به چوان مامي ته جڏهن کان امان گهر ۾ آئي آ، تنهنجو منهن ته مارنگ وانگي بڻجي ويو آ. چلڪڻي جيڪڏهن ايڏو خيال ٿو اچي نه ماڻي مينهن جو ته وڃي پنهنجي گهر در تي ٻڌي اچيس، ڪلو مضبوط هڻي اچجانس، پاڻهي پڻهي ايندو نه گهوٻاٽو ته گاهه ذرو اچي کارائيندس. ٻه ٽي ڏينهن صبر ڪر، صبر ڪر ٻه ٽي ڏينهن. رڳو مواليء وارو مسئلو حل ٿئي، پوء مان هلي ويندس. جوڳي نه ڪنهن جا مٽ، ڳوليندينء به ڪونه لڀنديسانء. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.